خاران یکمچ روڈ کہ 224 کلومیٹر انت، 200 کلومیٹر سی پیک ءِ تحت جوڑ بوتا، بقایا 24 کلومیٹر کہ شہ خاران سٹی ءَ تا سی پیک روڈ ءَ انت، انتہائی خستہ حال انت۔ اے روڈ جنرل پرویز مشرف ءِ دور ءَ جوڑ بوؤکیں روڈے، لیکن نون انتہائی ناقابل سفر جوڑ بوتا۔ اے روڈ ءِ سرا خاران سمیت رخشان ڈویژن اور کراچی ٹو دفتان ءِ ٹریفک ٹوٹل ٹوئینت ءَ گونڈین مچ ہمیشی سرا سفر کنگ ءَ انت، لیکن بدقسمتی ءَ اے روڈ ءِ سرا ہچ کس ءَ دلچسپی زورگ ءَ نہ انت۔ اے روڈ نون ناقابل سفر جوڑ بوتا اور مختلفیں حادثات برے روڈ ءِ سرا بئیگ ءَ انت۔ منتواراں وش نیوز ءِ واجہ سعید جان تئی کہ تئی بلائیں مسئلہ ءَ را مروچی چست کرتا۔ پچے کہ اے شہ یکمچ تا خاران اے سی پیک ءِ یک منصوبہ ءِ تحت این ایچ اے ایشرا جوڑ کو، لیکن بدقسمتی ءَ 20 سے 25 کلومیٹر ءِ لگ بھگ ءَ خاران سٹی ءَ اے دور روڈ ہمے تک اختتام پذیر بوتا۔ نوں پچے کہ ہمے 25 یا 20 کلومیٹر کہ بچتا، اے باز خراب انت اور اے ناقابل سفر انت۔ ما شہ ایم این اے رخشان جناب محمد ہاشم نوتیزی صاحب ءَ، ایم پی اے خاران جناب ثنا بلوچ صاحب ءَ گزارش ءَ کنیں کہ ہمے 20 25 کلومیٹر ءَ جلد سے جلد جوڑ بکناں تاکہ مخلوق ءِ سفر آسان بہ۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ سعید ملنگزی، وش نیوز، خاران۔